کہ شنزوک و شنزی، روپوک روپی، واجہ کے وتی کلاتا نندی۔ تو ہمراہداری بکنے، مرچی ما شما یا نیمگے روگا نے، باریں کجا سر بیں، شما تا آخر ہمے گوں ہمراہداری بکنے۔ کسے نوکیں چینل سرا کیچ داستانے کا، وہ لوگ پوری بچاری۔ آخری سبسکرائب، لائک، کمنٹس الم بجنتی کہ مئے ولاگ آئی ءَ چون لگے۔ بیا روانے۔ کہ من وا باریں چچو سنا وقتے کہ ما بازار، آ علاقہ ما ہما ٹیم بات کہوں کہ من دنی ترا بگندے ہوش بکن کہ محموک ما میں شمبے جنکے زامات کتگا۔ محموک کی شباب۔ شباب جی آؤ، آؤ۔ کنا۔ جی ہاں۔ ہما ٹیم سر مات کہوں بازارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی مراد حاصل ولد مولداد۔ مولداد ہے۔ مولداد ولد دل مراد۔ دل مراد ہے۔ دل مراد ءَ چہ گیشتر منا یاد نہیں، بلے چو کہ منی پت ءِ رشتہ گوں بلیدہاں نوشروانیاں۔ زبردست، زبردست۔ او مات منی اے تنزگا اور مات ءِ پت بمپشتی مردماں۔ صحیح۔ تنزگا ما مقصودی، منی مات ءِ کو مقصودی درزادگ، مقصودی چہ قوماں۔ صحیح، صحیح۔ اور مئے ملک ءِ تہا وتی محنت کتا، منی پتا ادا بھی محنت کتا، چہ منی پت ءِ وقتا چہ بعد مئے وقتیں۔ آ وقتانی یادا مردمکاری بزگی بوتا، تکلیفی واری بوتا، بلے آ توکا عزت و ایمان و غیرت بوتا۔ صحیح۔ انوگیں دور توکا ما خوراک شریں خورگا ہاں، شریں جاگہ و لوگانی توکا بھی نشتگاں، الحمدللہ۔ بلے آ عزت اور آ شرافت، آ محبت دوستی میں وتی قوم و قبیلہ یک وتی برات و عزیزانی گوما باز کم ہیں۔ مردم باز کم گندگا، یعنی کہ آگاں نیست، کم میں وا۔ صحیح۔ اور ما ادا اے ملک زرتا، اے ملک زمین ما زرتا گچکیانی، اے منی جندے پیتی ملکیتی نہیں، ما بہا زرتا گچکیانی کرا۔ اے ملک سرا ما محنت کنگا، ما مچ وت کشتگاں، مزن کتگاں، مچ سک منی مزن کلاں پر ریچاں۔ صحیح، اچھا۔ صحیح۔ آدم چی آؤ؟ جی آؤ۔ ما وتی ملک زمین سرا یک و دو چاہ جتا، ما ہمدا وتی غریبی کنگا، مزدوری کنگا وت۔ وتی زمین وتی، ما وت محنت کنگا۔ لہذا الحمدللہ خدا منا چار مردی چک داتا، وتی مزدوری غریبیا کنگا ہاں۔ مارا سرکار نیمگا دگہ نوکری و دگہ کاروبار الحمدللہ نیتنگا۔ صحیح۔ اچھا، آ ٹائم کہ یعنی تئی پت بوتا یا پیرک بوتا، بلیدہ نندگ بوتا، پیرک بوتا یا کہ پت بوتا، بلیدہ نندگ بوتا، شتگرا چی چون اتکا، سانگے ہاترا اتکا یا کہ تر و گردا اتکا، چونی اتکا؟ پت منی چانگو کہ اتکا ادا ای علاقہ واجہ ملا یوسف کننتے نوکلاتگے ادا یہ ملکی بوتا شیتگرا۔ میں اشکتا جی آؤ۔ تو آئیے زمین منی، آئیے زمین منی ناکوئی بوتا، ماتانی برات آئیا آ ملکا را ٹھیکہ گون بوتا۔ آ چار برات بوتگاں، یا کار کتا، منی مات بوتا جنوزامی، اے منی پت اتکا ہمے مردے کرا، ہمے منی ناکوانی مات براتانی ہاں۔ ادا مزدوری کاربار کتا، اور چیزی وقتا بعد گڑا آئیا رشتہ لوٹتا۔ آئیا منی پتا گڑا ہمدا سانگ کتا چہ منی مات براتانی کرا۔ نوں میں چرا ٹیمبا چہ بعد میں رہائش یعنی ہمیدا شیتگرا ایں۔ پتا منی وفات کتا۔ او پت منی اے وڑے داتکا۔ مات و بی، ماتے مات بی تنزگے مردم بوتا۔ آئی نام بی بی برفی بوتا۔ آئی پتے نام، آئی چار برات بوتا، چاریں برات آئی نام یکے سید، یکے حسن، یکے حسین، یکے یوسف، آنی پتے نام تو رحمت۔ تو آ ٹیم ونتا نہ ونتا؟ ما ونتا اسکول وتی کمو ٹیم با دا کلاتک تا ما پنچ جماعت ونتا، پنچ چی بعد ما پدا وانگ یل داتا، مارا غریباں، غریب بوتگا مئے پت، آہانی توکا گنجائش مئے وانگے نہ بوتا، ما پدا ہمیدا لڈے چتا و کار غریبی کتا گوں پتانی کرا۔ محنت کتا گوں پتا، مارا گنجائش نہ بوتا کہ مارا بوانینا۔ صحیح۔ ما یعنی نہ ونتا، ما پنچا، بلے ما چو کہ ما وتی جندے، منی چار چوکاں، مردیں چوکاں، یک چوکے، پنچ چوک بوتگا، یکے وفات بوتا، آ ما دیم داتا کراچی ءَ بھٹو کالونی ءَ قرآن حافظی مطابق ءَ یہ قرآن چار جز، دو جز بچتا، حفظ بوگ آخری الاسی ءَ منی آ چوک اتکا گوادر ءَ وتی مزیں پتے آ مسقط ءَ شتا، ایئرپورٹ ءَ گوں وتی فیملی ءَ رسینگ شتا، گاڑی ایکسیڈنٹ بوتا، کپتا سیمنٹ ءِ سرا و یہ سر ترکتا بوتا، وفات بوتا۔ اے دگہ چاریں چوک ما چوک وانینتگاں، یک، او اے چوک منی ونتا، چوک پدا وتی مزدوری غریبی کنگاں، دگہ نوکری مارا رسگا نہیں۔ صحیح۔ او باقی من بوتگوں اے شیتگر رے ڈاکٹر مالک صاحب کہ 2 سال و نیما وزیر اعلیٰ بوتا۔ ہاں۔ تو اے ٹیما من بوتو اے شیتگر کونسلر، منا ڈاکٹر صاحب کونسلر توکا 10 لکھ کلدار منا، منی کونسلری فنڈ بوتا، ما شیتگر مسجد ءَ را چار دیوالی مطابقا ما گوشتا، من دگہ زر و پیسہ اش نہ لوٹی، من وتی مردمان گوشتا بس مسیت قبرستان چار دیوالی ءَ ٹیکہ بدیے اور باقی گیٹ دپے دیے اور پدا باقی زر بچاں گڑا مسیت ءِ حوالہ بدیتے۔ صحیح۔ گڑا مسیت پدا سر، مسیت سر کار کتا؟ گپ جنگا لہذا ما، منی کرا چوشیں زانتکاری نہ بوتا کہ ما یک ایماندار صافیں مردمے بوتگوں۔ اے 10 لکھ کے توکا، 10 لکھ کے توکا آہاں ٹھیکیدار مردمان داتا، ٹھیکیدار داتا، قبرستان کار بوتا 500 فٹ ہے۔ جی ہاں۔ من گوشتا چار دیوالی مکمل بہ بی یا 500 فٹ کار کتا، یعنی 3 لکھ و 70، اللہ معاف بکا، یا 3 لکھ و 50 چچو خرچہ کتا، آ باقی زر اشاں ورد و برد کتگا۔ اچھا، اچھا۔ تو چنچو رندا کونسلر بوتی یار اندے من کونسلر یک رندی بوتگوں۔ یک رندی بوتی۔ آ ون موتی چوک پدا، پدا بھی اوشتارینتا چوکہ ادا دگہ پارٹیاں یکی، مئے پارٹیاں گوں دومی پارٹی ایپ کتا، مارا ادا نادینتا، پدا گنہ توکا دگہ مردمے نشتا، مئے پارٹی ہما کونسلر مقابلہ آ نشتا۔ او آ نشتا، مئے اودا کامیاب بوتا، ادا ما بھی آئی ہیلپ کتا، ادا اے کامیاب بوتا شیتگرا۔ چوناہا ما نیشنل پارٹی مردم ہوں۔ صحیح، صحیح۔ اچھا، باقی ادا ما لہتیں زمین زرتا، اے زمین ءَ یک زمینے ما زرتا، گوادر، گوادر ءَ ما زرتا، آ مردے نام صالح بخش اللہ ایں۔ آئی ءِ زمینے ما زرتا سن 79 ءَ۔ صحیح۔ آ زمین ءِ سرا کم و روچے تقریباً 1 سال، 2 سال مطابق چداں تو اتکے زمین دیتا تو ٹریکٹریں۔ اے مزنیں مردماں گوما آڈو کوڈ کنگا ہم مئے کیس ہائی کورٹ ءَ اور ڈی سی صاحب ءِ کرا کیس منی چلگا ہیں۔ لہذا ما غریب مردمے ہوں۔ اور منی برات، منی سنگت، منی دوست، اے آواز ہر جاگے کہ اشکنا دعا بکناں کہ اے اللہ حق ءَ پہ حق بکن۔ لازم، لازم۔ حق ءَ پہ حق بکن۔ جی ہاں۔ پرچہ کہ منی جند غریبی اور منی مدد اللہ بکن۔ اللہ بکن، اور جی ہاں۔ ما مال پہ پیسہ زرتا، بہا زرتا۔ صحیح، صحیح۔ اور دگہ یک ملکے بھی ما ادا زرتا، آ واجہ گچکیانی آہاں نیانگا معاف ہیں۔ آباد اور غیر آباد زمین ہیں، چپتی لے کہنا۔ شما مسلمان درسیں منی چاروک۔ چاروک اور برات اور گوہار، اے گپا دعا بکنے کہ اللہ ذات پاک حق ءِ مال زر گپتگیں، زرتگیں مالا ہر کسی وتی جند ءِ ذات ءِ نصیب ءَ بہ بی گوں چوکاں۔ آمین، آمین۔ سنگت و دوستاں، شما اگر اے گپا اودا اشکنے چارے، بلوچی پیریں مردماں یا گپے جتا، چمے عمر مسترینا۔ آہاں گوشتا، اے یعنی بلے پیری ءِ، اے پیری ءِ سر ءِ قصہ یاں۔ ہاں۔ کہ شنزوک و شنزی، روپوک روپی، واجہ کے وتی کلاتا نندی۔ اگر شما کسان پارٹی اے گپا را سرپد نہ بے، من شما بلوچیات گوشنی گو۔ ہاں۔ بلے مزن عمر مردم کہ مزنیں آئی زاناں۔ زاناں تو۔ اچھا، شنزوک پیشاپیں۔ اے سر پیری ءَ کہ پیشاپ ترگی، پیشاپ کہ درکے آ شنزوکی۔ ہاں۔ اچھا، روپوک گواتیں درکیتے چہ لاپا گیسیں، آ جی۔ جاگہ سپا کن۔ بالکل، بالکل۔ واجہ و ہما کہ درکے آ وتی جاگہ سر ایر بی۔ ایر بی جی، واجہ آ لانک سرپد بوجے۔ زانت لانک بوجے آ جی۔ لانک بوجے۔ ہاں۔ و اے گپا بھی شما اش بکنے گوں کہ واجہ مراد حاصل، شیتگر ببرانی چیرے نندوکیں مردم، ایشیا بزاں اے، ما اے گپ شمارا ہمے وجہ یاد آؤ کہ شما بسمجھے پیری علت ہمیش گڑا۔ صحیح ہے۔ نشانی ہے۔ زبردست، شما زبردست۔ ما شکر گزار ہوں اور سلامت باتے۔ ہر وقت منی واسطہ دعا نیک بکنے وجہ۔ آمین۔